بسم الله الرحمن الرحيم. القارعة ما القارعة؟ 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 وما أدراك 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 ما القارعة؟ يوم يكون الناس كالفراش المبثوث. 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 وتكون الجبال كالعهن المنفوش. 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 فأما من ثقلت موازينه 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 فهو في عيشة راضية. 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 وأما من خفت موازينه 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 فأمه هاوية. فأمه هاوية. فأمه هاوية. فأمه هاوية. فأمه هاوية. وما أدراك ما هي؟ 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 نار حامية. نار حامية. نار حامية. نار حامية. نار حامية. अब एक मर्तबा ये सूरत मुकम्मल सुने, देखें और सीखें। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अलक़ारिअतु मल्क़ारिअह वमा अदराक मल्क़ारिअह यौम यकूनुन्नासु कल्फ़राशिल मबसूस वतकूनुल जिबालु कल्इह्निल मनफूश। فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية. وأما من خفت موازينه فأمه هاوية. وما أدراك ما هي؟ نار حامية.